میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، ہر سوچ دھیان دے کم آوے۔ ہر بندے کوں انسان بݨا، انسان انسان دے کم آوے۔ ارمان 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 ہوندن، ارمان ارمان دے کم آوے۔ ݙے طارق جان جہان اوہا، جیڑھی جان جہان دے کم آوے۔ سرائیکی سٹار ٹی وی دے نال میں ہاں ارشد لاشاری، تمام سنگت کوں السلام علیکم تے ڈھیر محبتاں۔ تے اڄ اساں ملاقات کرویندے پئے ہیں تمام دوستیں کوں پاکستان سرائیکی اتحاد تحریک دے چیئرمین سئیں خان بلال ایڈووکیٹ صاحب نال۔ تے آؤ ولا انہاں نال ڳالھ مہاڑ کریندے ہیں تے حال احوال پچھدے ہیں کہ او تحریک مزید کیویں چلدی پئی ہے تے سرائیکی قوم واسطے کیا کم کار کریندے پئے۔ السلام علیکم خان صاحب، السلام علیکم سر، کیا حال ہے؟ تکڑے، راضی بازی، خیر سلام سے؟ بالکل۔ جی سر، کیا حال ہے؟ راضی بازی؟ First class. تشریف رکھو۔ ٻیا سائیں خان صاحب، کیا حال ہے سارے؟ الحمدللہ جی، بالکل ٹھیک ہے، اللہ دا شکر ہے۔ تساں سݨاؤ، ٹھیک ہو؟ تساں اپݨی اتنے مصروف زندگی دے وچ ساݙے واسطے ٹائم کڈھے تے کجھ میں اپݨا اظہار خیال کریسو، محبتاں ہوسن۔ سب توں پہلاں تاں میں سرائیکی سٹار ٹی وی دا افتتاح کرݨ دے خوشی وچ تہاکوں مبارکباد ݙیساں، سرائیکی انتظامیہ کوں، سٹار ٹی وی دے انتظامیہ کوں، کہ انہاں نے ٻہوں ہک اچھا قدم چاتے۔ ٻہوں ٻہوں مبارکاں ہوون انہاں کوں کہ انہاں ہک سرائیکی سٹار ٹی وی دے ناں تے ہک نیا چینل اور نئی انٹرٹینمنٹ سرائیکی عوام کوں ݙتی۔ اور رہا سوال مصروفیات دا، تہاکوں پتہ ہے کہ روٹین لائف انسان کوں پوری زندگی ہر انسان اپݨی اپݨی مصروفیات وچ مصروف رہندے۔ جہاں تک اساݙے یعنی دروازے سرائیکی عوام واسطے 24 گھنٹے کھلے ہوئے ہن۔ ہر او بھرا جیڑھا سرائیکی سرائیکی کریندے، اساں انہاں دے تہہ دل نال شکر گزار ہیں، کھلے دل نال اونکوں ملدے ہیں۔ بالکل۔ اور کہیں انہاں دی خاطر اساکوں ٹائم ہر حال وچ اساݙے واسطے 24 گھنٹے ساݙے دروازے کھلے ہوئے ہن سرائیکی عوام دی خاطر۔ تساں ہک سرائیکی اتحاد تحریک دے ناں دی ہک پارٹی چلیندے پئے ہو، اوندے چیئرمین وی ہو، اوندے بارے کوئی اظہار خیال کریسو؟ جہاں تک سرائیکی اتحاد تحریک دا تعلق ہے، اگرچہ محدود وسائل نال اساں بھرپور کوشش کریندے پئے ہیں کہ ٻہوں بہتر انداز نال ہی سرائیکی اتحاد تحریک یعنی ایک سٹرکچر کوں مستحکم کر سکوں، اور اساݙی بھرپور کوشش ہے کہ شہری علاقیاں دے نال نال اساں دیہاتی علاقیاں وچ وی یعنی ایندے اتے توجہ ݙیندے پئے ہیں، تاکہ اساݙی ایک ٻہوں وݙی اکثریت، سرائیکی عوام دی اکثریت جیڑھی ہے، او دیہاتی علاقیاں وچ رہندی ہے، پر اساں چاہندے ہیں کہ شہراں دے نال نال دیہاتاں کوں وی ڈیولپ کرݨ واسطے انہاں دے اندر وی سیاسی شعور پیدا کیتا ونڄے، تاکہ اساں اپݨے سرائیکی پہچان کوں مستحکم طریقے نال اجاگر کر سکوں۔ اچھا، تہاکوں اے نظردے کہ ایں ٹائم موجودہ جیڑھا پی ٹی I دی حکومت ہے، انہیں باقاعدہ الیکشن جیڑھا ہے، جیڑھی ایں صوبے دے ناں تے الیکشن لڑے، تہاݙا کیا خیال ہے کہ اے عمران خان یا پی ٹی I صوبے دے ناں دے ایشو تے مخلص ہے یا اے وی پچھلے حکومتاں دی ڈرامے بازی ہے؟ جہاں تک موجودہ حکومت دا تعلق ہے، میں اے نہیں یعنی سمجھدا کہ اے حکومت سرائیکی صوبے دے قیام واسطے کوئی مخلص ہووے۔ انہاں دا کم وی ہک سیاسی نعرہ لا تے سرائیکی عوام دا ووٹ بینک حاصل کرݨ دی ہک ناکام کوشش ہے، جیڑھا کہ انہاں سرائیکی عوام نال ہک ٻہوں وݙا دھوکا کیتے سرائیکی صوبہ بݨاوݨ دے ناں تے۔ یعنی پاکستان تحریک انصاف اور عمران خان سرائیکی صوبہ بݨاوݨ نال بالکل مخلص نہیں ہے، اے وی ݙوجھی حکومتاں دی طرح صرف اپݨے مفادات حاصل کرݨ چاہندے ہن۔ اچھا، جیویں جو پی ٹی I حکومت نے اعلان کیتا کہ 100 ݙیہاڑے دے اندر اندر اساں صوبہ بݨیسوں، اے وا کریسوں، فلانا کریسوں، تے او تے چلو اپݨے وعدے توں مکر ڳئے۔ بھلا سرائیکی قوم پرست پارٹیاں دا جیڑھا کوئی خاص رد عمل نہیں آیا، خاص کیا عام وی رد عمل نہیں سی آکھ سڳدے، ایندی کیا وجوہات ہن؟ جہاں تک سرائیکی عوام ہے، سرائیکی عوام دے اندر بہت بہترین طور تے شعور اجاگر تھئے سرائیکی صوبے دی خاطر، اور ٻہوں بہتر طور تے قوم پرستی ہے، لیکن سرائیکی لیڈر جیڑھے او اساݙی قوم نال مخلص نہیں۔ انہاں دا ہر سیاسی لیڈر نے اپݨی 1.5 فٹ دی مسجد بݨائی ہوئی ہے، پر او اپݨے، اساݙا ہک ایجنڈا اور ہک مقصد ہووݨ دے باوجود ہک جھنڈا اور اتفاق نہیں، جیندی وجہ توں اساں مختلف سیاسی جماعتاں اور مختلف حکومتاں، حتیٰ کہ مختلف یعنی اسٹیبلشمنٹ دے آلۂ کار بݨ تے رہ ڳئے ہیں۔ پر اساں اپݨے مقصد سرائیکی صوبہ بݨاوݨ واسطے بالکل ناکام تھی چکے ہیں۔ ایں ٹائم جیڑھا ہے، صوبے دے بارے ناں، صوبے دے اتے ناں دے ایشو تے بڑا معاملہ چلدا پئے کہ گورنمنٹ دے طرفوں جیڑھا ہے جنوبی پنجاب پیپلز پارٹی تھی ڳئی یا نون لیگ تھی ڳئی یا پی ٹی I تھی ڳئی، جنوبی پنجاب، جنوبی پنجاب آہدی ہے، اور قوم پرست جیڑھے لوگ ہن او سرائیکستان توں ہک انچ جیڑھا ہے او تلے نہیں آندے۔ تہاݙا ایندے بارے کیا موقف ہے؟ جہاں تک ناں دا تعلق ہے، صوبے دے ناں دا، تے اے تے ہک، یعنی ازل توں رکھ تے ہݨ تک اساں اپݨی کہیں بھی صورت تے پہچان دے اتے کمپرومائز نہیں کر سڳدے، اور کوئی بھی ایسا ناں جیڑھا کہ سرائیکی صوبے دی پہچان توں ہٹ تے ہووے، او کہیں بھی قبول نہیں کیتا ونڄ سڳدا۔ ناں تے صرف سرائیکستان ہی رہسی ہر حال وچ، کیونکہ اساں سرائیکی ہیں اور سرائیکستان تے کہیں قسم دا کوئی کمپرومائز نہیں کیتا ونڄ سڳدا۔ اگر کیا 1947 وچ جݙاں پاکستان بݨیا ہئی، اگر کانگریس مسلم لیگ کوں مغربی ہندوستان دے ناں تے آزاد علاقہ ݙیوے ہا، تے کیا او مسلم لیگ قبول کر گھنے ہا کہ بھئی پاکستان نہیں، مغربی ہندوستان اساکوں چاہیدا ہے؟ کیونکہ کوئی بھی قوم اپݨی شناخت دے اتے کہیں قسم دا کوئی سمجھوتہ نہیں کر سڳدی، چاہے حکومت دے اپݨے خیالات کچھ بھی ہون، کہیں سیاسی پارٹی دے مقاصد کچھ بھی ہون، لیکن اساں سرائیکستان توں ہک قدم بھی پچھے تے نہیں ہٹ سڳدے۔ اچھا، نوجوان سرائیکی دوستیں واسطے تہاݙا کیا میسج ہے؟ میں سرائیکی نوجواناں کوں اے ہدایت کریساں، اے پیغام ݙیساں کہ جتنا ہو سکے تعلیم تے توجہ ݙیون اور اپݨے درمیان اتفاق اور اتحاد پیدا کرن۔ تعلیم اور ہنر ہی اساکوں، اساݙی ثقافت کوں، اساݙی قوم کوں، اساݙی شناخت کوں ترقی ݙے سڳدی ہے۔ اور بھرپور کوشش کرن کہ تعلیم دی طرف اپݨا توجہ، یعنی تمام تر توجہ تعلیم دی طرف مرکوز رکھن اور کوشش کرن کہ زیادہ توں زیادہ اپݨی قوم دے اندر اتفاق اور اتحاد پیدا کرݨ دی بھرپور کوشش کرن۔ بڑی مہربانی، تساں اپݨی مصروفیات چوں ساݙے واسطے ٹائم کڈھے، اپݨا قیمتی ٹائم ݙتے ساکوں، تے ایں انٹرویو دے وچوں کوئی اپݨا آخری پیغام ݙیسو؟ جہاں تک میں آکھساں کہ آخری نہیں، بلکہ اساݙا 24 گھنٹے ہی قوم دی خاطر ایہو پیغام ہے، سرائیکی، سرائیکی، سرائیکستان زندہ باد، سرائیکستان زندہ باد، پاکستان پائندہ۔ ساݙا نعرہ ہکو، ساݙا نعرہ۔